السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال لي نون تيرميني باغ لو سون اي. إذا كما تشوفوا عندنا هذا الدرس هذا ديال لورتوغراف عندنا فيه لي نون تيرميني باغ لو سون اي. إذا غادي نشوفوا لي ديفيرونت غرافي ديال هذا لو سون اي. Avant de commencer, nomme et écris les noms que ces images représentent. إذا كما تشوفوا عندنا 4 images تما غادي نحاولوا نقولوا السميات ديالهم. إذا كما تشوفوا الأولانية شنو هي هذيك؟ سي une poutrée. إذا une poutrée. الصورة الثانية une toupée. الصورة الثالثة une fourmi. والصورة الرابعة un غاضب. إذا كما شفتوا هادو هما باغمي هاد الحوايج اللي شفنا باش يتسالاو هاد الكلمات هما هادوك لي ديفيرون غرافي ولا لي نون تيرميني باغ لو سون اي. عندنا اي او وعندنا اي او عندنا اي وعندنا اي اس. نمشيو جوبسيرف اجي لابور نحاولو نقراو هاد لي 3 phrases. Au Maroc, la poterie marque la différence entre ville et campagne. B. On ne résiste pas à la féerie du moussem des cerises de Sfro. C. Donnez-moi cette botte de radais, s'il vous plaît. إذا كما شفتوا عندنا تما بوتري فيغي اي غادي. بالنسبة للسؤال الأول قال كيلي لا ناتور دي مو سورلينيي. إذا هادوك لي مو سورلينيي سون دي نون كي سو تيرمين باغ لو سون إي. بالنسبة للسؤال الثاني قال كيلي لو جونغ دو شاك مو. إذا بالنسبة لبوتري اي فيغي سون دي نون أو فيمينين. غادي إي ان نون أو ماسكولين. بالنسبة للسؤال 3 قالك peut-on distinguer leur terminaison à l'oral؟ واش ممكن نعرفوا لا terminaison ديالهم غير في l'oral؟ لا. إذا on ne peut pas distinguer leur terminaison à l'oral. بالنسبة للسؤال 4 قال que faut-il faire alors؟ إذا شنو ممكن نديرو que faut-il faire alors؟ شنو ممكن نديرو إلا ما عرفناش لا terminaison ديالهم؟ إذا نقلبوه الديكسيونير. Il faut utiliser le dictionnaire pour savoir comment elle se termine. إذا نمشيو لجو روتيان. Les noms féminins terminés par le son I s'écrivent généralement avec IE. غالبا تيتكتبوا بهذا الشكل هذا. les noms féminins كنقولوا ب IE بحال لا بلوي ولا في. ولكن كاين دي زيكسيبسيون بحال لا بروبي عندها IS، لا فورمي I، لا نوي IT، لا بيردري IX، لا سوري IS. Pour les noms masculins, les terminaisons sont nombreuses. Il est donc nécessaire de consulter le dictionnaire en cas de doute. On a un bruit IT, un fusil IL, un ennemi I, un nez ID, un parapluie IE, EIE ou le prix IX, un puits ITS ou un radé IS ou le riz IZ. إذا غادي نحاولوا إن شاء الله نشوفوا هاد لي مو هادو. بالنسبة للسؤال ولا التمرين الأول قال كونستروي أن طابلو أ دو كولون إي كلاسي نون فيمينان إي نون ماسكولان. إذا نتوما غادي ديروا طابلو أنا غادي نحاول نستعمل لكم لي كولور. إذا إلا سطرت عليه بلو روج إذا سي ان نون فيمينان، سطرت عليه بلو جون سي ان نون ماسكولان. كولي إذا نون ماسكولان كنقولوا ان كولي. سورفي إذا كنقولوا اون سورفي فيمينان. سوري كنقولوا اون سوري إذا فيمينان. ان غادي إذا ماسكولان. Topé, une topée féminin. Riz, un riz masculin. Nid, un nid masculin. Étourderie, une étourderie féminin. Cachotterie, une cachotterie féminin. Un ennemi masculin. Plaisanterie, une plaisanterie féminin. نمشيو للتمرين الثاني. قال complète ces mots avec la graphie de son I qui convient. Un safari I. La géographie IE. Une momie IE, un circuit IT, l'infini I, la mairie IE, un devis IS, un canari I, une perdrix IX, un parapluie IE. Recoupez en mettant le déterminant qui convient. Radé, un radé.
avarie, une avarie, prix, un prix, perdrix, une perdrix, pari, un pari, l'incendie, un incendie, pharmacie, une pharmacie, fourmi, une fourmi, anomalie, une anomalie. تمرين 4 complète ces noms avec la gravure de son i. Attention aux accords. Un petit oubli, إذن i, a parfois de graves conséquences. Cette odeur m'a coupé l'appétit, it. La fourmi, i, n'est-elle vraiment pas prêteuse? Range un peu ta chambre, c'est un vrai taudis, is. Ma sœur adore les séries. إذا عندنا série تلعب IE ولكن عندنا نزيدو ليها S ديال البلوريال كيما شفتو تما ما تنساوش S ديال البلوريال. إذا لي séries IE وزدناها S ديال البلوريال. لي séries télévisées. إذا هادو هما التمارين اللي كانوا عندنا في هاد الدرس ديال لي نون تيرميني باغ لو سون إي. نتمنى تكونوا فهمتوا هاد الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بارطاج لا فيديو أكيد مع لي زامي ديالكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناه مع اللي يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابو ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.